أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه ومن والاه. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. شۇ ساۋاقداشلار، قېرىنداشلار، ئەزىز مۇسۇلمانلار، بۈگۈن يەنە دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن دەرسىمىزنىڭ بېشى ئىخلاسۇل ئىبادە، يەنى ئىبادەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خالىس قىلىش دېگەن مۇشۇ تېمىدا دەرسىمىز باشلىنىدۇ. ئىبادەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خالىس قىلىش دېگەن تېمىدا. ئەمدى يۇقىرىدا بىز دەرسىمىزدە ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللا دېگەن بۇ شاھادەت كەلىمىسى ھەققىدە سۆزلىگەن، توختالغان ۋە ئۇنىڭدا بىز مەلۇمات بەرگەن. يەنى بۇنىڭ مەنالىرىنى ئوچۇقلىغان، مەنالىرىنى ئايدىڭلاشتۇرغان. بۈگۈن ئىبادەت ھەققىدە توختىلىمىز. ئىخلاسۇل ئىبادە، ئىبادەتنى ئاللاغا خالىس قىلىش. تارىختىن بېرى پەيغەمبەرلەر بىلەن ئۇنىڭ قەۋمى ئوتتۇرىسىدىكى مۇجادىلە، زىددىيەت، كۈرەش ئىبادەت ھەققىدە بولاپ باققىنى يوق. پەقەت ئىبادەتنى خالىس قىلىش، ئاللاھقىغىنە قىلىش مۇشۇ ھەقتە بولغان، بۇرادەرلەر. ئىسلام دىنىنىڭ ئۆزىمۇ ئىنسانلارنى ئىبادەت قىلىشقىغىنە ئەمەس، ئىبادەتنى ئاللاغا خالىس قىلىش ئۈچۈن كەلگەن بىر دىندۇر. ئۇنداق بولغاندا بۇ ئىبادەت نېمە؟ قانداق نەرسە؟ ما ھىيەل ئىبادە؟ ئىبادەت دېگەن قانداق نەرسە؟ بىز بۇنى بىر ئۇقۇۋالىلى. ئۇ ئىبادەت دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياخشى كۆرىدىغان، ئاللاھنى رازى قىلىدىغان ۋە ئاللا تائالا بۇيرۇغان نەرسىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر ئاتالغۇ. دېمەك، ئىبادەت دېگەن ئاللا تائالا ياخشى كۆرىدىغان، ئاللا تائالانى رازى قىلىدىغان، ئاللا تائالا بۇيرۇغان ھەر قانداق سۆز بولامدۇ ياكى قىلىق بولامدۇ ۋە ياكى ھەر قانداق ئىش ھەرىكەت بولامدۇ، قاندىقى بولسۇن، ئاللا ياخشى كۆرىدىغان بولسۇن، ئاللا ياخشى كۆرگەن، يا ئاللا تائالانىڭ رازى قىلىدىغان، ئاللا تائالانى يا ئاللا بۇيرۇغان بولسا، بۇنىڭ ئۆزى ئىبادەت. بۇنىڭدا مەلۇم نەرسە ئىبادەت ۋە مەلۇم نەرسە ئىبادەت ئەمەس بولاپ قالمايدۇ. فكل ما أمرنا الله به ففعله عبادة. ھەر قانداق نەرسىكى بۇيرۇدى بىزنى ئاللا تائالا ئۇ نەرسىگە قىلىڭ دەپ، ئان ئۇنى قىلىش ئىبادەتتۇر. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇق سۆزى بىلەن اتبعوا، أقيموا، وآتوا الزكاة، وجاهدوا، وقاتلوا دېگىنىگە ئوخشاش ھەر قانداق بۇيرۇق شەكلىدە، بۇيرۇق لەپزىدە كەلگەن بۇ نەرسىنىڭ ھەممىسىنى قىلىش ئىبادەت. مەيلى ئۇنى مۇباھ بولسۇن، ئەقەللىسى، مەيلى ئۇ مۇستەھەب بولسۇن، ئۇنى قىلىش ئىبادەت. ھەر قانداق نەرسىكى توستى ئاللا تائالا بىزنى ئۇنىڭدىن، ئان ئۇنىڭدىن يىراق بولۇش ئىبادەت. توسقانلىكىن نەرسە بولىدىكەن، مەكرۇھ تەنزىھى بولامدۇ، تەھرىمى بولامدۇ، ھارام بولامدۇ، نېمە بولسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا توستى، چەكلىدى، ئۇنىڭ ئۆزى ئىبادەت. ئەمدى يولغا قويۇلغان بىر ئادەتلەر بار. يېيىش، ئىچىش، كىيىم-كېچەككە ئوخشىغان. بۇ قانداق بولىدۇ دېسە، بۇمۇ ئىبادەتكە ئايلىنىدۇ. قاچان شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بويسۇنۇش نېمە مەقسەت قىلىنسا. بىر ئادەم يەپتۇ، بىرىنچىدىن ھالال يەپتۇ، ئىككىنچىدىن يېيىشتە مەن مۇشۇنىڭ قۇۋۋىتىدە ئىبادەت قىلسام، مەن مۇشۇنىڭ قۇۋۋىتىدە تېنىم ساغلام بولسا ناماز ئوقۇيامەن، تېنىم ساغلام بولسا رەببىمنى ئەسلەرمەن، تېنىم ساغلام بولسا ياخشىلىق قىلارمەن، تېنىم ساغلام بولسا مۇشۇنىڭ بىلەن بىر ئاللا تائالا بۇيرۇغان ئىشلاردىن بىرسى بىلەن شۇغۇللىنارمەن دەپ، ئاللاغا بۇيرۇقىغا بويسۇنۇشنى مەقسەت قىلىنسا ۋە ئۇنىڭ بىلەن ئاللانىڭ ئىتائىتىگە ياردەم تەلەپ قىلىش مەقسەت قىلىنسا، ئۇمۇ ئىبادەتكە ئايلىنىدۇ. يەنى نىيەت ئېتىبارى بىلەن ئىبادەتكە ئايلىنىدۇ. ئاللا تائالا بۇيرۇق شەكلى بىلەن بولسۇن يا توسۇق شەكلى بىلەن بولسۇن، بۇنىڭ ھەممىسى بۇيرۇق شەكلى بىلەن كەلگىنىنى قىلىش، توسۇق شەكلى بىلەن كەلگىنىدىن يېنىش، بۇ ھەممىسى ئىبادەت، بۇرادەرلەر. بۇ ئىبادەت دېسە، ناماز ئوقۇش، روزا تۇتۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، سۆزلەش، بالا ئوقۇش، ئوقۇتۇش، بۇلارغىلام چەكلىۋالمايلى ئىبادەتنى. ھەر بىر نەرسە ئىبادەت ۋە مۇسۇلماننىڭ ھاياتىدىكى ھەر بىر ئىش ئىبادەت مۇسۇلماننىڭكى ئۆمرىدىكى. دېمەك، ئىبادەتنى چۈشەندۇق. ئىبادەت، ئاللا بۇيرۇغان نەرسىنى قىلىش، ئاللا توسقان نەرسىدىن يېنىش ۋە ئاللا تائالا مۇباھ قىلغان، قىلساڭ بولىدۇ دەپ مۇباھ قىلغان نەرسىنى ئۆزىنى ئىبادەت، نېمە، ئاللاغا يېقىنچىلىق قىلىش، ئاللا تائالانى رازى قىلىش ۋە مۇشۇنىڭ ئارقىلىق بىر ئىبادەت قىلامەن دېيىش، بۇ ئىبادەت. خۇددى سۇ ئىچكەنگە ئوخشاش. ئىبادەت ئاللا تائالانىڭ دەرگاھىدا قوبۇل قىلىنىدىغان، ئاللا تائالانىڭ دەرگاھىدا قوبۇل قىلىنىدىغان توغرا ئىبادەت بولمايدۇ، قاچان ئۇ ئىبادەت ئاللاغا خالىس ۋە ئۇنىڭ شەرىئىتىگە نېمە؟ مۇۋاپىق بولسا. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن بۇ ئىبادەت توغرا ئىبادەت بولغان بولىدۇ. بىرىنچى خالىس بولۇش، ئىككىنچىسى مۇۋاپىق بولۇش. ھەر قانداق بىر ئىبادەتنى بولىدىكەن، بۇ ئىبادەتنى قىلغۇچى شۇ ئىبادەتنى قىلىشتا ئاللا تائالاغا خالىس قىلىش كېرەك. مەسىلەن، بىر ناماز ئىبادەت، نامازنى ئوقۇغۇچى رىيا مەقسىتىدە ئوقۇپتۇ. ياكى نامازنى ئوقۇغۇچى شۇ نامازنى ئوقۇش ئارقىلىق مۇسۇلمانلار تەرىپىدىن كېلىدىغان بىرەر بىر ئەزىيەتتىن ساقلىنىش مەقسىتىدە ئوقۇغان بولسا، بۇ ناماز ئىبادەت ئەمەس. ۋە بۇ ئىبادەت سەھىھ ئىبادەت ئەمەس. ئەگەر بىر ئىبادەتنى قىپتۇ، ئاللا رىزاسى ئۈچۈن قىپتۇ، خالىس قىپتۇ، ئەمما ئۇ شەرىئەتكە مۇۋاپىق بولماپتۇ. بۇ ئىبادەت ئەمەس. ۋە بۇ ئىبادەت تولۇق ئاللاھقا خار بولۇش بىلەن، ئاللاھقا بويسۇنۇش بىلەن، وجمعت بين غاية الخضوع، ۋە بۇ ئىبادەت تولۇق ئاللا ئۈچۈن خار بولۇش، ئاللاغا بويسۇنۇش بىلەن ئاللا تائالانى مۇكەممەل ياخشى كۆرۈشنى جۇغلىغان بولۇشى شەرت. يەنە بىر ئىبادەتتە بىرى خالىس بولۇشى، يەنە بىرسى مۇۋاپىق بولۇشى شەرىئەتكە سىرت، شۇ ئىبادەتنى قىلغۇچى ئىبادەتنى ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئىبادەتنى دوست تۇتۇپ تۇرۇپ، ئىبادەتنى چىن قەلبىدىن سۆيۈپ تۇرۇپ قىلىش بىلەن بىرگە، بۇنى قىلمىسام، بۇ ئىبادەت بىلەن شۇغۇللانمىسام، بۇ قۇدرەتلىك كاتتا زاتنىڭ ھەققىنى ئادا قىلمىغان بولمايمەن دەپ، شۇنداق خار، شۇنداق بىچارە، شۇنداق غېرىب، شۇنداق ئاجىز ھالىتى بىلەن قىلىشى كېرەك بۇ. ئاللا تائالا مۇئمىنلەرنى سۈپەتلەپ، «والذين آمنوا أشد حبا لله» دېدى يا. مۇئمىنلەر ئاللا تائالانى بەك قاتتىق ياخشى كۆرىدۇ. ئەڭ كۈچلۈك ئاللا تائالانى ياخشى كۆرىدۇ دېدى. دېمەك، ئىبادەتتە كامىل مۇھەببەت بىلەن بىرگە كامىل خۇدۇ بولۇش كېرەك. ئىبادەت ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۈچۈن ئادەملەرنى ياراتقان ۋە ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەرنى ئەۋەتكەن بىر مەقسەتتۇر. ئىنسانلارنى دۇنياغا يارىتىپ ئەكېلىشتىكى مەقسىتى ھەم ئاللا تائالانىڭ ئىبادەت ۋە پەيغەمبەرنى ئەۋەتىشتىكى مەقسىتى ھەم ئىبادەتكى، بەندىلەر ئىبادەتنىڭ يوللىرىنى پەيغەمبىرىمدىن ئۆگەنسۇن. بەندىلەر ئىبادەتنىڭ يوللىرىنى پەيغەمبەر ئارقىلىق تونۇسۇن. بەندىلىرىم ئىبادەتنىڭ يولىنى مەن ئەۋەتكەن زاتلارنىڭ چۈشەندۈرۈشى بىلەن چۈشەنسۇن، دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئىبادەتنى ئۆگەتكىلى پەيغەمبەر ئەۋەتكەن ۋە ئىبادەت قىلغىلى ئاللا تائالا ئىنساننى ياراتقان. ئاللا تائالا ئىنسان ئۈچۈن ئاسمان ۋە زېمىندىكى نەرسىلەرنى كۆندۈرۈپ، بويسۇندۇرۇپ بەرگەن بولسا، كۈنگە قاراڭ، ئىنسان ئۈچۈن، ئايغا قاراڭ، ئىنسان ئۈچۈن، بۇلۇتقا قاراڭ، ئىنسان ئۈچۈن، يامغۇرغا قاراڭ، ئىنسان ئۈچۈن، ھاۋاغا قاراڭ، ئىنسان ئۈچۈن، تامامى نەرسە ئىنسان ئۈچۈن. ئاللا تائالا ئىنسان ئۈچۈن ئاسمان زېمىندىكى نەرسىنى كۆندۈرۈپ بەرگەن بولسا، پەقەت ئاللا ئاشۇنى، ئىنسان بۇنىڭ ھەممىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىتائىتىنى كۆندۈرسۇن ئۈچۈن كۆندۈرۈپ بەرگەن. ئاللا تائالا دېدى يا، ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة. كۆرمىدىڭلارمۇ سىلەر؟ قارىمىدىڭلارمۇ سىلەر؟ ھەقىقەتەن ئاللا سىلەر ئۈچۈن ئاسماندىكى نەرسىلەرنى، زېمىندىكى نەرسىلەرنى كۆندۈرۈپ بەردى، بويسۇندۇرۇپ بەردى ۋە سىلەرگە ئۆزىنىڭ نېمەتلىرىنى ئاشكارا ۋە يوشۇرۇن مۇكەممەل قىلىپ بەردى ئاللا تائالا. ئاشكارا نېمەتلىرى، يوشۇرۇن نېمەتلىرى، ئىمان نېمىتىگە ئوخشاش، ئىسلام نېمىتىگە ئوخشاش مۇنداق نېمەتلەرنى مۇكەممەل قىلىپ بەردى ئاللا تائالا. بۇنى كۆرمىدىڭلارمۇ سىلەر دەپ ئاللا تائالا مانا بۇنى بايان قىلىپ بەردى. يەنە ئاللا، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. مەن جىن ئىنساننى پەقەت ماڭا قۇل بولغىلى ياراتتىم. يەنى مەن ئۇلىنى بۇيرۇسام، بويسۇنغىلى، توسسام، يانغىلى ياراتتىم دەپ ئاللا تائالا بايان قىلدى. بەندىلەرنىڭ ئاللاغىلام قۇللۇق قىلىشى، قۇللۇق يېپىشى ئۈچۈن ئاللا تائالا ئۇ بەندىلەرنى ياراتقان. دۇنياغا ئەكېلىشتىكى مەقسىتى ئاللا تائالانىڭ ئىنسانلارنى ئۆزىگە قۇل قىلىش. يەنە ئاللا تائالا، ولقد بعثنا في كل أمة رسولا دەپ، بۇ يەردە قەسەم قىلىپ تۇرۇپ، بىز ھەر بىر مىللەتتە، ھەر بىر قەۋمدە، ھەر بىر خەلقتە بىر پەيغەمبەرنى ئەۋەتتۇق دېدى ئاللا تائالا. پەيغەمبەر ئۈزۈپ قويمىدۇق، ئەلچى ئۈزۈپ قويمىدۇق بىز. دېگەن ھالەتتە، أن اعبدوا الله، ئاللاغا قۇلچىلىق قىلىڭلار. واجتنبوا الطاغوت أن تعبدوها، تاغۇتتىن ساقلىنىڭلار، چۈنكى قۇلچىلىق قىلىپ قالغاچقا ئۇ تاغۇتتىن. بۇ تاغۇتقا قۇلچىلىق قىلىشتىن ساقلىنىڭلار سىلەر دەپ، ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتكەنلىكىنى بايان قىلدى. دېمەك، پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتىن مەقسەت ھەم بەندىلەرنى ئاللاغا قۇلچىلىق قىلىشقا بۇيرۇش، بەندىلەرنى ئاللاغا قۇلچىلىق قىلىشقا چاقىرىش ۋە تاغۇتقا قۇلچىلىق قىلىشتىن ساقلىنىش. ئەمدى تاغۇت نېمە دېسە، تاغۇت دېگەن بۇ تەغا دېگەن پېئىلدىن چىققان مەسدەر بولۇپ، تۇغيان دېگەن مەسدەر، ھەددىدىن ئاشماق، چەكتىن ئاشماق دەپ. دۇنيادا ئىنساننىڭ ھەددى، چېكى، ئۆلچىمى ئۇ قوۋۇ، يەنى بويسۇنغۇچى، باش ئەگكۈچى، ئىتائەت قىلغۇچى ۋە ئۈستىدىكى ئەمر پەرماننى ئىجرا قىلغۇچى. قاچان ئۆزى ئەمر پەرمان قىلغۇچى سۈپەتكە، ئەمر پەرمان بۇيرۇق ئىجرا قىلغۇچى بولۇشنىڭ ئورنىغا ئىجرا قىلدۇرغۇچى سۈپەتكە ئايلىنىدىكەن، ئۇ تاغۇت. ئۇلاردىن بىر تۈركۈم كىشىلەرنى، فمنهم من هدى الله، ئۇلاردىن بەزەنلەرنى ئاللا تائالا توغرا يولغا باشلىدى، ئۇلاردىن ئېنىڭغا ئازغۇنلۇق ھەق بولغان كىشىلەرمۇ بولدى، دەپ ئاللا تائالا بايان قىلدى. دېمەك، تەۋھىد بىلەن سەپ ئىككىگە ئايرىلدى، تەۋھىد بىلەن يول ئىككىگە ئايرىلدى، تەۋھىد بىلەن جامائەت ئىككىگە ئايرىلدى. دېمەك، يۇقىرىدىكى سۆزلىرىمىزدىن بىز ئىبادەتنىڭ دۇنيادا ئىنساننى يارىتىش ئۈچۈن تىكى غايە ئىكەنلىكىنى ۋە پۈتۈن دۇنيانى ئىنسانغا كۆندۈرۈشتىكى ئەسلى بىر غايە ئىكەنلىكىنى بىز بۇنىڭدىن چۈشىنىۋالدۇق. وللعبادة شرطان أساسيان لا تقبل إلا بهما. ئىبادەتنىڭ ئاساسلىق ئىككى دانە شەرتى بار. بۇ ئىبادەت پەقەت شۇ ئىككى شەرت بىلەن قوبۇل قىلىنىدۇ بۇ. شۇ ئىككى شەرت بولمايدىكەن، ئۇ قوبۇل قىلىنمايدۇ. بىرىنچى، ئاللاھقا خالىس قىلىش. ئىبادەتنى قىلغۇچى ئاللاھقا خالىس قىلىش. ئىبادەت پەقەت ئاللاھقىلا قىلىنىدۇ. ئاللاھ تائالانىڭ رىزالىقىدىن باشقىسى مەقسەت قىلىنمايدۇ، ئۇنىڭ رازىلىقىنى ئىزدەپ دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رازىلىقىنى ئىزدەپ، ئاللاھنىڭ ۋەجھىدىن باشقىسى بۇ ئىبادەتنى مەقسەت قىلىنمايدۇ بۇ. ئاللاھ تائالا، «وما أمروا إلا ليعبدوا الله مخلصين» دېدى يا بۇ يەردە. ئۇ كاپىرلار ئاللاغا قۇلچىلىق قىلىشقىغىنە بۇيرۇلدى. ئاللاغا قۇلچىلىق قىلىشقىغىنە بۇيرۇلدى. خالىس قىلغان ھالەتتە بۇلار ئاللاھ تائالاغا ئىتائەتنى، بويسۇنۇشنى، دىننى، بويسۇنۇشتا، ئىتائەتتە، دىندا ئاللادىن باشقىسىغا ئەمەس، پەقەت ئاللاغا خالىس قىلغان ھالەتتە ئىبادەت قىلىشقا بۇيرۇلدى دەپ، ئاللاھ تائالا مانا بۇ يەردە مۇخلىسىنە لەھۇددىن دەپ ئىبادەتنىڭ خالىس بولۇشىنى شەرت ئەتتى. ھۇنەفائە، ھەر قانداق مايماق، بۇزۇق، خاتا يوللىرىدىن مايىل بولغان ھالىتىدە ۋە ناماز ئوقۇغىلى، زاكات بەرگىلى بۇيرۇلدى. بۇ توغرا بىر مىللەتنىڭ دىنىدۇر، دەپ ئاللاھ تائالا مانا بۇ يەردە بايان قىلدى. دېمەك، ئىبادەتتە خالىسلىق بولۇش كېرەك. يەنى خالىسلىق ئاللاھ تائالانىڭ رازىلىقىنى ئىزدەش. ئاللاھ تائالانىڭ رازىلىقىنى نىيەت قىلىش. مۇشۇ ئەمىلىمدە، مۇشۇ ھەرىكىتىمدە، مۇشۇ سۆزۈمدە رەببىم بىر رازى بولسا، رەببىم بىر مۇشۇ ئەمىلىمدە مېنىڭ ئۈستۈمدىن قەبۇل قىلسا، مۇشۇ ئارقىلىق بىر رەببىمنىڭكى ئالدىدا ھېسابلىرىنى ئالسام، بېرىۋالسام دەپ، ئاللاھ تائالانىڭ رازىلىقىدىن باشقا بىر نەرسىنى مەقسەت قىلماسلىق. ئىككىنچىسى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش. ئىبادەتنىڭ ئىككىنچى شەرتى رەسۇلۇللاھقا ئەگىشىش. قانداق قىلغان بولسا شۇنداق قىلىش. يەنى، لا يعبد الله إلا بما شرع على لسان رسول الله. ئاللاھ تائالا، ئۇ ئاللاھ رەسۇلۇللاھنىڭ تىلى ئارقىلىق يولغا قويغان ئۆلچەم بىلەن ئىبادەت قىلىنىدۇ، دەيدۇ. ئاللاھ تائالاغا پەقەت ئۇ ئاللاھ رەسۇلىنىڭ تىلى ئارقىلىق يولغا قويغان ئۆلچەم، يولغا قويغان سۈپەت، يولغا قويغان شەرت بىلەن ئىبادەت قىلىنىدۇ. ئاشۇ قانداق ئىبادەت قىلىڭ دېگەن بولسا، شۇنداق ئىبادەت قىلىنىدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتىمۇ، «قل إن كنتم تحبون الله» دەڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام. ئەگەر سىلەر ئاللاھ تائالانى ياخشى كۆرسەڭلار، ئاللاھ تائالاغا مۇھەببەت قىلساڭلار، فاتبعوني، ماڭا ئەگىشىڭلار سىلەر. ماڭا ئەگىشىڭلار دەيدۇ. ئاللاھنى ياخشى كۆرۈش، ئاللاھنى دوست تۇتۇش، ئاللاھنىڭ رازىلىقىنى ئىزدەش نىيىتىڭلار بولار بولسا، ماڭا ئەگىشىڭلار. يحببكم الله، سىلەر ماڭا ئەگەشسەڭلار، سىلەرنى ئاللاھ ياخشى كۆرىدۇ، سىلەرنىڭ گۇناھىڭلارنى كەچۈرۈم قىلىدۇ، دېدى. دېمەك، مانا بۇ ئايەتتە ئاللاھنى ياخشى كۆرىدىغان، ئاللاھ تائالانى رازى قىلماقچى بولغان، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇھەببىتىگە ئېرىشمەكچى بولغان ئىنساننىڭ بىردىنبىر يولى ئىتتىبائۇن نەبى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىش؟ ئەگىشىش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەنھىجىنى، ئىزىنى، يولىنى بويلاپ مېڭىش ۋە ئاشۇنى ياقىلاپ مېڭىش. شۇڭا بۇ ئىبادەتتە ئۆزىمىز چاغلاپ قىلىۋالغىلى بولمايدۇ. بۇرادەرلەر، ئۆزىمىز چاغلاپ قىلىۋالغىلى بولمايدۇ بۇ ئىبادەتتە. بىرىنچى، ئاللاھ رازىلىقى بىلەن كۆزلەش. ئىككىنچى، رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قانداق قىلغان بولسا، ئەنە شۇنداق قىلىش. شەكلىدە ھەم، سۈپىتىدە ھەم، سانىدا ھەم، باسقۇچىدا ھەم ئۇنى ئاشۇ پېتى قىلىش. باسقۇچىنىمۇ ئالماشتۇرۇۋاتساق بولمايدۇ بۇنى. ئاللاھ تائالا كاپىرلارنى سۈپەتلەپ، «أم لهم شركاء شرعوا لهم من الدين». يا ئۇلارغا شېرىكلىرى بارمۇ؟ يولغا قويۇپ بەردى ئۇ شېرىكلىرى ئۇلارغا دىندىن، ئۇنىڭغا ئاللاھ رۇخسەت قىلمىغان نەرسىنى، دېدى ئاللاھ تائالا. ئۇلارنىڭ شېرىكلىرى بارمۇ دەيدۇ. ئاللاھ ئېنىڭغا رۇخسەت قىلمىغان نەرسىنى بۇ دىندىن يولغا قويۇپ بېرىدىغان شېرىكلىرى بارمۇ؟ يەنى ئاللا ھارام قىلغىنىنى ھالال قىلىپ بېرىدىغان، ئاللا ھالال قىلغىنىنى ھارام قىلىپ بېرىدىغان، ئاللا ھالال قىلغىنىنى ھارام قىلىپ بېرىدىغان، ئىسلامدا يوقنى بار قىلىپ بېرىدىغان، بارنى يوق قىلىپ بېرىدىغان شېرىكلىرى بارمۇ دېدى. دېمەك، بۇنى ئاللا تائالا شېرىك دەپ ئاتىدى. شۇڭا كىمكى ئۆتىسە نامازشام نامىزىنى تۆت رەكئەت، مەسىلەن، ئۇنىڭ نامىزى باتىل بولىدۇ. كىمكى ئۆتىسە ئۇ نامازنى ئۈچ رەكئەت، ئانا توغرىدۇر. تۆت رەكئەت ناماز ئوقۇسا، ئاللا رىزاسىنى مەقسەت قىلىپ تۇرۇپ، ئۇ باتىل. ئۈچ رەكئەت ئوقۇسا توغرا. شۇنداق بولۇشى، چۈنكى ئىككىنچىسى ئۇنى رەسۇلۇللا ئەپ كەلگەن نەرسىگە مۇۋاپىق. بىرىنچىسى ئۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەپ كەلگەن نەرسىگە مۇخالىپ. مەن ئەھدەسە فى ئەمرىنا ھازا ما لەيسە مىنھۇ. كىمكى بىزنىڭ ئىشىمىزدا، ما دىن ئىشىمىزدا بىر نەرسىنى پەيدا قىلسا، مەن ئەھدەسە فى ئەمرىنا ھازا، بۇ ئىشىمىزدا كىمكى پەيدا قىلسا، بىر يېڭىلىقنى پەيدا قىلسا بۇ ئىشىمىزدا، ما لەيسە مىنھۇ، ئۇ دىندىن بۇ بولمىغان ئەمەس بىر نەرسىنى، ئانۇ رەت قىلىنىدۇ دەپ رەسۇلۇللا بايان قىلدى. ئاللا تائالانىڭ تەرىپىدىنمۇ رەت قىلىنىدۇ، شەرىئەت تەرىپىدىنمۇ رەت قىلىنىدۇ، مۇسۇلمانلار تەرىپىدىنمۇ رەت قىلىنىدۇ، مانا مۇشۇنداق تەرەپلەردىن رەت قىلىنىدۇ. دېمەك، بۇ ئىبادەتنىڭ ئىككى شەرتىنىڭ بىرىنچىسى ئاللا رىزاسى ئۈچۈن بولۇشى، ئىككىنچىسى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىگە، مەنھىجىگە مۇۋاپىق بولۇشى. بۇ ئىككى شەرتتىن ئايرىلىپ قالغان ھەر قانداق نەرسە بۇ ئىبادەت ئەمەس. قانداق بولاپ كەتسۇن، بىر ئادەم خالىس نىيىتى بىلەن تاۋاپنى يەتتە قېتىم قىلماي، سەككىز قېتىم تاۋاپ قىلىۋاتقان بولسا، بۇ سەككىز قېتىملىق تاۋاپى تاۋاپ ئەمەس، بۇرادەرلەر. چۈنكى مۇتابەئەت ئەمەس ئۇ. بىرسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى كۆرۈپ، دوست تۇتۇپ، ئاللا تائالانىڭ رازىلىقىنى ئىزدەپ قوي بوغۇزلاپتۇ. قوي بوغۇزلىغان بولسا، ئۇ قوي گۆش قوي ئۇ. چۈنكى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بوغۇزلىمىغان يەردە ۋە بوغۇزلىمىغان شەكىلدە، بوغۇزلىمىغان كىشىگە ئاپىرىپ بوغۇزلىغان بولسا. ئىككىنچىسى، ئىبادەتنىڭ تۈرلىرى. ئەمدى ئىبادەت نەچچە خىلغا بۆلۈنىدۇ؟ ئىبادەت قەلبىيە، يەنى قەلبنىڭ ئىبادىتى، قەۋلىيە، تىلنىڭ ئىبادىتى، ئىبادىتى بەدەنىيە، ئەمەلنىڭ ئىبادىتى، تەننىڭ ئىبادىتى، ئىبادىتى مالىيە، ئىقتىساد بىلەن بولۇنىدىغان ئىبادەت دەپ بىر نەچچىگە ئۆلىمالار بۆلگەن، بۇرادەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلچىلىق قىلىش، ئىككى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قۇلچىلىق قىلىش ئىنساننىڭ ئىچى، تېشىدا، تېشى بىلەن ئېتىقاد، سۆزى، ئەمىلى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا مۇكەممەل بويسۇنۇش بىلەن ۋۇجۇدقا چىقىدۇ. ئىچىدىمۇ ئوخشاش، تېشىدىمۇ ئوخشاش، دىلىدىمۇ ئوخشاش، ئەمەلىي ھەرىكىتىدىمۇ ئوخشاش، نىيىتىدىمۇ ئوخشاش، تاشقى قىياپىتىدىمۇ ئوخشاش، ئېتىقادىدىمۇ ئوخشاش، سۆزىدىمۇ ئوخشاش، ئەمىلىدىمۇ ئوخشاش. مۇشۇنداق بولغاندا مۇكەممەل بويسۇنۇش بىلەن ئىبادەت، ئاللا تائالاغا قۇلچىلىق قىلىش ۋۇجۇدقا چىقىدۇ. بىر ئادەمنىڭ ئىچى بۆلەك، تېشى بۆلەك، نىيىتى بۆلەك، ئەمىلى بۆلەك، مۇنداق بولاپ قالسا ئىبادەت بولمايدۇ. ئىبادەت بىر نەچچە تۈر ئەمدى. يەنى ئىبادەت قانداق ۋۇجۇدقا چىقىدۇ دېگەن يەردە، ئىبادەت ئىنساننىڭ ئىچى، تېشى، ئەمىلى، سۆزى، ئېتىقادى ھەممىسى بىرلىشىپ تۇرۇپ، ئاللاغا مۇكەممەل بويسۇنغان چاغدا نېمە؟ ئىبادەت ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنى ھەم بىلىۋېلىشىمىز لازىم. ئىبادەتلەر بىر نەچچە تۈر. بۇنىڭ جۈملىسىدىن بىرىنچى ئىباداتۇن ئېتىقادىيە. ئېتىقادقا مۇناسىۋەتلىك ئىبادەتلەر بۇ. ياكى قەلبكە مۇناسىۋەتلىك ئىبادەتلەر بۇ. ئېتىقادقا مۇناسىۋەتلىك. بۇ بىرىنچى ئېتىقادقا مۇناسىۋەتلىك ئىبادەتلەر لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەننى ئېتىقاد قىلىش. يەنى شۇنىڭغا چىگىلىپ كېتىش، باغلىنىپ كېتىش. ئەمدى بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى ئېتىقاد قىلىش نېمە بولىدۇ دېسە، شەك قالمايدىغان، ئىككىلىنىش قالمايدىغان دەرىجىدىكى قەتئىي بولغان ئىلىمنىڭ يولى ئارقىلىق بولىدۇ بۇ دەيدۇ. ئىلىم يولى ئارقىلىق بولىدۇ. لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسىنى شۇنداق بىر بىلىش كېرەككى، شۇنداق بىر چۈشىنىش كېرەككى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ مەنىسىنى شۇنداق بىر ئايدىڭ بىلىۋېلىش كېرەككى، نە شەك، نە گۇمان، نە شۈبھە، نە دىلغۇنلۇق قالمايدىغان دەرىجىدە، قايسى تەرەپتىن، ئۇنىڭ تۆت ئەتراپىدىن قانداق بىر ئۆلىما ۋە قانداق بىر كىشى بۇ ھەقتە گەپ قىلسا، شۇ گەپنىڭ ئۆزىگە چوقۇم نېمە قىلالىغۇدەك، گەپ تەپ بېرەلىگۈدەك ھالەتتە بىر ئېتىقاد قىلىش، بۇ ئىبادەتنىڭ بىرىنچى تۈرى بۇ. ئاللا تائالا «فاعلم أنه لا إله إلا الله» دەپ، مانا مۇشۇ يەردە «سەن لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ سۆزنى بىلگىن ۋە گۇناھىڭدىن مەغپىرەت تەلەپ قىلغىن» دېدى. بۇ يەردە لا ئىلاھە ئىللاللانى بىلىشنى شەرت ئەتتى. ئىككىنچىسى، ئاللا تائالا «أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب». سىزگە رەببىڭىز تەرىپىدىن چۈشۈرۈلگەن كىتابنىڭ ھەقلىقىنى بىلگەن كىشى ئۇنىڭدىن قارىغۇ بولغان كىشىگە ئوخشاش بىلەن بولامدۇ دەپ، ئاللا تائالا مانا بۇ يەردە بۇ ھەقنى ئىلىم بىلەن بىلگەن، ئىلىم بىلەن چۈشەنگەن، ئىلىم ئارقىلىق بۇ ھەقنى بىلىشتە قوراللانغان، ئېنىڭ ئېتىقادى، ئېنىڭ ئەقىدىسى ئىلىم ئاساسى ئۈستىگە قۇرۇلغان كىشى بىلەن قارىغۇ، كور، مۇنداق ئادەمگە ئوخشاش بولامدۇ دەيدۇ. «إنما يتذكر أولو الألباب». پەقەت ئەقىل ئىگىلىرى نەسىھەت قوبۇل قىلىدۇ، دەپ ئاللا تائالا بايان قىلدى. دېمەك، بۇرادەرلەر، بىرىنچى ئېتىقادىي ئەمەل بولۇپ، بۇ ئېتىقادىي ئەمەلنىڭ شەرتى چوقۇم بۇنى بىلىش، ئۇقۇش. بۇ ئىلىمنى، بۇ تەۋھىد ئىلمىنى، ئەقىدە ئىلمىنى چوقۇم ئۆگىنىش پەرز بولغان ئىلىم بۇ. دادىسى ئۆگىنىپ قويسا، بالىسىغا كۇپايە قىلىدىغان، بىر ئائىلە باشلىقى ئۆگىنىپ قويسا، ئائىلە ئەزالىرىغا ھەممىسىگە كۇپايە قىلىدىغان، بىر يۇرتتىن بىر ئەھلى ئىلىم ئۆگىنىپ قويسا، باشقا قەۋمىگە كۇپايە قىلىدىغان ئىلىم ئەمەس ماۋۇ. ھەر بىر شەخس زادى ئۆزى بىلمىسە بولمايدىغان ئىلىم ماۋۇ. ئىككىنچى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى كۆرۈش. بۇمۇ قەلبنىڭ ئىبادىتى بۇ. مۇھەببەت دېگەن نەدە بولىدۇ؟ قەلبتە بولىدۇ. سۆيگۈ دېگەن نەدە بولىدۇ؟ قەلبتە بولىدۇ. ئاللا تائالا «والذين آمنوا أشد حبا لله». مۇئمىنلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى بەك ياخشى كۆرىدۇ، دەپ ئاللا تائالا مانا ئەڭ كۈچلۈك مۇھەببەتنىڭ، ئەڭ قاتتىق مۇھەببەتنىڭ مۇئمىنلاردىن ئاللاغا بولغانلىقىنى بايان قىلىپ بەردى. مۇئمىنلارنىڭ ئاللانى ياخشى كۆرۈشى، ئاللانى دوستلىشىشى، ئاللا تائالانى سۆيۈشى ھېچ نەرسىگە تەڭ كەلمەيدۇ دېمەكچى. ئۇ مۇھەببەت قانداق مۇھەببەت دېسە، خارلىققا جۇغلاشقان، بويسۇنۇشقا جۇغلاشقان بىر مۇھەببەت يا. يەنە ئاشۇ مەھبۇبى بولغان ئاللا تائالانىڭ ئالدىدا شۇنداق خار، مەھبۇبى بولغان ئاللا تائالاغا بويسۇنىدىغان، مەھبۇبى بولغان ئاللا تائالانىڭ ئالدىدا شۇنداق غېرىب بولغان مۇھەببەت. سۆيدۈم مەن، ياخشى كۆردۈم مەن، دوست تۇتتۇم مەن، ئاشىقمەن ئاللا تائالاغا دەپ قويۇپ ئەمەس. بۇ بولمايدۇ، پەقەت رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش بىلەن بولىدۇ بۇ. بۇ خارلىق بىلەن، تەسلىم بولۇش بىلەن جۈپلەشكەن بۇ مۇھەببەت پەقەت رەسۇلۇللاغا ئەگىشىش بىلەن بولىدۇ بۇ. ئاللا تائالا «قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله». مانا دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەگەر سىلەر ئاللا تائالانى ياخشى كۆرۈۋاتقان بولساڭلار، ئاللا تائالاغا مۇھەببىتىڭلار بولساڭلار، دوست تۇتساڭلار، سۆيسەڭلار ئاللا تائالانى، ماڭا ئەگىشىڭلار دېدى. ئاللا سىلىنى ياخشى كۆرىدۇ. ئاللانىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشىش ئۈچۈن ۋە بىزنىڭ ئاللا تائالانى ياخشى كۆرگەن دەۋايىمىزدا سادىق بولۇش ئۈچۈن بىرلا يول نېمىكەن؟ رەسۇلۇللاغا ئەگىشىشكەن. چۈنكى ئاللا رەسۇلۇللانى ئەڭ ياخشى كۆردى، رەسۇلۇللا ھەم ئاللانى ئەڭ ياخشى كۆردى. شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللاغا ئەگىشكەن. بىزنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى كۆرگەنلىكىمىزنىڭ تەلەپ تەقەززالىرىدىندۇر، چۈنكى ياخشى كۆرىمىز بىز ئاللانىڭ رەسۇلىنى. ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرۈش. چۈنكى ئاللا تائالا ئۆزى ياراتقان مىليون بەندىلەرنىڭ ئىچىدىن ئۆزىنىڭ پەيغەمبىرىنى تاللاپ، ئاشۇ پەيغەمبەرنى ياخشى كۆرۈپ، شۇ پەيغەمبەرنى ئۆزىنىڭ ۋەھىي كىتاب ئامانىتىگە ئىختىيار قىلغان بولسا، بۇ ئاللا تائالانىڭ نەقەدەر ياخشى كۆرگەنلىكى رەسۇلۇللانى، شۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ياخشى كۆرىمىز ۋە ئۇنىڭ ۋە ئىسلام دىنىنى ياخشى كۆرگەنمىز. بۇ ياخشى كۆرۈشىمىز ئاللا تائالانى ياخشى كۆرگەنلىكىمىزنىڭ تەلەپ تەقەززاسى. ئاللانى ياخشى كۆرۈشنىڭ تەلەپ تەقەززالىرىدىن ئاللا ياخشى كۆرگەن ھەر نەرسىنى ياخشى كۆرىمىز. كىتابىنى، دىنىنى، پەيغەمبىرىنى ۋە ئېلىپ كەلگەن نەرسىلەرنى. ئانداقتا ئىنسان بالىسىنى ياخشى كۆرىدىغۇ، ئىقتىسادىنى ياخشى كۆرىدىغۇ، ئائىلىسىنى ياخشى كۆرىدىغۇ دېسە، ئەمما بالىلىرىنى ياخشى كۆرۈش، ئائىلىسىنى ياخشى كۆرۈش ئۇلارغا ئىبادەت قىلغانلىق ئەمەس ئۇ. چۈنكى بۇ ياخشى كۆرۈش ئۇلار ئۈچۈن مۇكەممەل بويسۇنۇش ۋە مۇكەممەل قارا بولۇشنى لازىم تۇتمايدۇ بۇ ياخشى كۆرۈش. ئەمما بۇ مۇھەببەت بىلەن ئىنسان شۇنىڭغا مايىل بولاپ كەتسە، شۇنى ياخشى كۆرۈپ ئېغىپ كەتسە، شۇنىڭ ئۈچۈن قۇل بولاپ، نېمە دېسە ئۇنىڭ كاتىكىدىن چىقالمىغان بولسا، ئەنىڭدىن كېيىن بۇ ئىبادەت بولىدۇ بۇ، بۇرادەرلەر. ئەمما ئۇنداق ئەمەس، تەبىئىي بولغان ياخشى كۆرۈش. ئۇ مۇھەببەت شۇنىڭ بىلەن ئۇ ياخشى كۆرۈش، شۇ بالىنى ياخشى كۆرۈش، ئەۋلادلارنى ياخشى كۆرۈش، ئاشۇنىڭ بىلەن بىرگە بۇ خۇدۇ، يەنى قارا بولۇش، بويسۇنۇش، مايىل بولۇش، بىرلىشىش بىلەن بىرگە بۇ مۇئمىنلەرنىڭ ئاللانى ۋە رەسۇلۇللانى ياخشى كۆرۈشىدىن چوڭراق بولمايدۇ. ئەمدى ئەۋلادلىرىمىزنى، بىرىنچىدىن، ئەۋلادلىرىمىزنى ياخشى كۆرۈشكە ئۇنداق قارا بولۇش، ئۇنىڭغا مايىل بولاپ كېتىش يا ئۇلارغا بويسۇنۇپ كېتىش، بۇ ئەگەشمەيدۇ. بۇ ئەگەشمەسلىك بىلەن بىرگە ئاللا تائالانى ۋە پەيغەمبەرنى ياخشى كۆرگەنلىكىدىن چوڭراق بولمايدۇ بۇ ياخشى كۆرۈش. ئەگەر ئاللا تائالانى ياخشى كۆرۈش ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرۈش باشقىسى بىلەن توقۇنۇش كەپ قاپ قالسا، مېڭىپ قالساق ئاللانىڭ مۇھەببىتى، پەيغەمبەرنىڭ مۇھەببىتى، دىننىڭ مۇھەببىتى، مېڭىپ قالساق ئائىلىنىڭ مۇھەببىتى، ئاتا-ئانىنىڭ مۇھەببىتى، يۇرتنىڭ مۇھەببىتى، مېڭىپ قالساق پۇلنىڭ مۇھەببىتى، خوتۇننىڭ مۇھەببىتى، بۇ توقۇنۇش كەپ قالسا، ئاللانىڭ غەيرىگە بولغان مۇھەببەت مۇئمىننىڭ قەلبىدىن نېمە قىلىدۇ؟ يوقىلىدۇ، چۈشىدۇ. مۇئمىن بولا بولسا، ھوي، ما مۇھەببەت چاتاق چىقتى. ماۋۇ، مانىڭ سۆيگۈسى ئاللانىڭ سۆيگۈسىگە تاقاشتى، ماۋۇ دىننىڭ سۆيگۈسىگە تاقاشتى، پەيغەمبەرنىڭ سۆيگۈسىگە تاقاشتى ماۋۇ دەپ ئۇنى، ئۇ سۆيگۈنى تاشلايدۇ، ئۇنتۇيدۇ. ئاللا تائالا مانا، قۇل ئىن كانە ئابائۇكۇم، دەڭ مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەگەر سىلىنىڭ داداڭلار، بالىلىرىڭلار، قېرىنداشلىرىڭلار، ئايال جۈپتىلىرىڭلار، جەمەتىڭلار ۋە ئېنى سىلى ئىشلەپ تېپىۋاتقان ماللار ۋە ئېنىڭ ئاقماي قېلىشتىن قورققان تىجارەت ۋە ئېنىڭغا سىلى رازى بولغان ئورۇنلار سىلەرگە ئاللاھتىن، ئاللاھ رەسۇلىدىن ۋە ئاللاھ يولىدا جىھاد قىلىشتىن سۆيۈملۈكرەك بولسا، فتربصوا، كۈتۈپ تۇرۇڭلار سىلەر. ھەتتاكى ئاللا تائالا ئۆزىنىڭكى بۇيرۇقى بىلەن كەلگەنگە قەدەر كۈتۈپ تۇرۇڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زالىم قەۋملەرنى نېمە قىلمايدۇ؟ ياخشى كۆرمەيدۇ، دېدى. دېمەك، مۇشۇ يەردە ئەھەببە ئىلەيكۇم دەپ سۆيۈملۈكرەك بولسا، مۇھەببەتلىكرەك بولسا دېدى. ئەمما ئىنساننىڭ ئائىلىسىنى، جەمەتىنى، ئەۋلادلىرىنى، مال-دۇنيالىرىنى ۋە ياكى تىجارەتلىرىنى ياخشى كۆرۈشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنكار قىلمىدى. ئەمما ئۇنىڭ مۇھەببىتىنىڭ ئاللانىڭ مۇھەببىتى، رەسۇلىنىڭ مۇھەببىتى ۋە ئاللانىڭ ۋە مۇھەببىتىدىن، يەنى كۈچلۈكرەك بولسا، ئەمدى ئاللانىڭ مۇھەببىتى نېمە بىلەن ئىپادىلىنىدۇ دېسە، ئاللا بۇيرۇغان ئەمەللەرنى قىلىش بىلەن ئىپادىلىنىدۇ. ئاشۇ ئاللا تائالا بۇيرۇغان ئەمەللىرىنى، ئاللا تائالانى رازى قىلىدىغان ئەمەللىرىنى شۇ يۇقىرىدا تىلغا ئېلىنغان مەزكۇرلارنىڭ مۇھەببىتىنى دەپ، رىزاسىنى دەپ، ئۇلارنىڭكى كۆڭلىنى دەپ تاشلاپ، ئۇنى يۈز ئۆرۈپ، ئۇنىڭدىن قاياپ قويغان بولسا، مانا بۇ چاغدا ئۇ مۇھەببەت ئاللانىڭ مۇھەببىتىدىن سۆيۈملۈكرەك، ئاللانىڭ مۇھەببىتىدىن كۈچلۈكرەك بىر مۇھەببەتكە ئايلىنىدۇ بۇ مۇھەببەت. مانا بۇ چاغدا ئۆزىمىزنىڭ پاسىق بولغانلىقىنى ۋە بۇ پاسىقلىق بىلەن بىللە ئاللا تائالانىڭ ھىدايىتىگە مۇۋەپپەق بولالمىغانلىقىمىزنى، بۇنى نېمە قىلىشىمىز، بىلىشىمىز لازىم. بۇرادەرلەر. ئۈچىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن قورقۇش دەيدۇ. قورقۇش. ئاللا تائالادىن ئەيمىنىش، ئۈمىد قىلىپ تۇرۇپ، ئەمدى ئاللا تائالانىڭ كاتتىلىقى، ئاللا تائالانىڭ چوڭلۇقى، ئاللا تائالانىڭ ئاسماننىمۇ باشقۇرغان، زېمىننىمۇ باشقۇرغان، ئاينىمۇ، كۈننىمۇ، پۈتۈن دۇنيادىكى ھەممە مەخلۇقلارنى ھەم باشقۇرغانلىقىنى ئويلاپ، ئىنسان قورقاپ كەتتى. بەك ئۇنىڭ كاتتىلىقىنى تەسەۋۋۇر قىلىش تەس. شۇڭا ئاللا تائالادىن ئەيمىنىش، ئۈمىد قىلىش بىلەن ۋە ئاللانىڭ رەھمىتىنى تەمە قىلىش بىلەن. دېدى ئاللا، أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. كېچىنىڭ سائەتلىرىدە، ئەتىگىنى بولامدۇ، ئاخشىمى بولامدۇ، ئوتتۇرىسى بولامدۇ، كېچىنىڭ سائەتلىرىدە سەجدە قىلغان ھالىتىدە ۋە ئۆيدە تۇرغان ھالىتىدە ئاخىرەتنىڭ ئازابىدىن قورقۇپ، رەببىنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىپ ئىبادەت قىلغان كىشى كېچىنىڭ سائەتلىرىدە ئۇخلىغان، غەپلەتتە ياتقان كىشى بىلەن باراۋەر بولامدۇ دەيدۇ ئاللا تائالا. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بىلىدىغانلار بىلەن بىلمەيدىغانلار باراۋەر بولامدۇ؟ ۋاللاھۇ ئەلەم. مانا بۇ ئايەت، ئاللاھنى تونۇغانلار كېچىلىرى قوپىدۇ. ئاللاھنى تونۇغانلار سەھەر قوپىدۇ. ئاللاھنى تونۇغانلار كېچىلەردە ئۇخلاپ غەپلەت بىلەن ئۆتەپ كەتمەيدۇ دەپ ئىشارە قىلىشى مۇمكىن. ۋاللاھۇ ئەلەم، ساۋاقداشلار. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ يەردە كېچىنىڭ ئىبادەتلىرىدە يحذر الآخرة ويرجو رحمة ربه. ئاخىرەتنىڭ ئازابىدىن قورقىدۇ. رەببىنىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىدۇ دېدى. مانا بۇ قورقۇشتا تەمە قىلىپ تۇرۇپ، بىر تەرەپتىن ئاللا تائالانىڭ ئەزىمىتى، ئۇلۇغلۇقىدىن قورقۇش بىلەن بىرگە تەمە قىلىپ تۇرۇپ، بۇ قورقۇش، بۇ ئىبادەت بۇ. ئاللا تائالا مۆمىنلەرنى سۈپەتلەپ، والذين هم من عذاب ربهم مشفقون. ئۇ مۆمىنلەر رەببىنىڭ ئازابىدىن قورققۇچى ئۇلار. ھەقىقەتەن ئۇلارنىڭ رەببىنىڭ ئازابى ئەمىن بولۇنمايدىغان ئازاب بۇ. ھېچكىم ئەمىن بولالمايدۇ بۇنىڭدىن. پەيغەمبەرمۇ ئەمىن بولالمايدۇ، ھېچكىم ئەمىن بولالمايدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرۈشتە قىلغىلى تۇرسا، ئىنسان ئازابتىن ئەمىن بولغىلى بولمايدۇ، بۇرادەرلەر. نېمىشقا؟ ئاللا جاننى بىزگە بەردى. ئاللا تەننى بىزگە بەردى. مۇشۇ جان ۋە تەن، كۆرىدىغان كۆز، ئاڭلايدىغان قۇلاق، سۆزلەيدىغان ئېغىز ۋە تىل، مۇشۇنىڭ ئۆزىگە ئاللا تائالا بىزگە مۇكاپاتلىماي، مۇشۇنىڭ بىلەن ماڭا قۇللۇق قىلغىن دېسىمۇ، ئاللانىڭ ھەققىكى، چۈنكى ئۇنى بىزگە ئاللا ئۆزى يارىتىپ بەردى. ئەمدى بۇ قورقۇش ئىككى خىل بولۇپ، بىرىنچى، ئەنە شۇنداق ئىبادەت بولغان قورقۇش. بۇنىڭدا ئاللا تائالانىڭ غەيرىگە شېرىك قىلسا، بۇ مۇشرىك. بەزى بەندە دۇنياۋىلىق ئىشلاردىنمۇ قورقىدۇ. مەسىلەن، ئۆلەپ كېتەرمەنمىكىن دەپ قورقىدۇ، دۈشمەن كىرىپ تۇتۇۋالارمىكىن دەپ قورقىدۇ، ياكى بىرەر بىر ئەھۋال يۈز بېرىپ قالارمىكىن دەپ قورقىدۇ، ياكى بىر خەتەرلىك يولدىن مېڭىشتىن قورقىدۇ. لېكىن بۇ قورقاش شۇ شەيئىلەرگە ئىبادەت قىلغانلىق ئەمەس. چۈنكى بۇ تەبىئىي قورقاش بۇ. يەنى سەۋەبلەرنىڭ قاتارىدىنكى ئېتىقاد قىلىدۇ مۆمىن، جەزمەن ئاللا، ئۇ ئاللا تەقدىر قىلدى ئۇنى دەيدىغان بىر، ئاللا تائالا مېنىڭ قەلبىمگە ئۆزى ياراتقان، ئۆزى ئورۇنلاشتۇرۇپ قويغان مۇشۇنداق نەرسە ئىكەن دەيدۇ. بۇ خەۋپ مۆمىننىڭ قەلبىدە ئاللاھتىن قورققاندىن چوڭراق دەرىجىگە يېتىپ قالمايدۇ، بۇرادەرلەر. ئاللاھتىن قورققاندىن چوڭراق دەرىجىگە يېتىپ قالمايدۇ بۇ خەۋپ. چۈنكى ئۇ مۆمىن ئېتىقاد قىلىدۇ، جەزمەن ئاللا قادىر ئۇنى قۇتۇلدۇرۇشقا ھەر قانداق يامانلىقتىن دەيدۇ. بەلكىم ئۆلۈمدىن قورقۇشى مۇمكىن، كېسەلدىن قورقۇشى مۇمكىن، بەلكىم ئاچلىقتىن قورقۇشى مۇمكىن، بەلكىم دۈشمەندىن قورقۇشى مۇمكىن ۋە باشقا نەرسىدىن قورقۇشى مۇمكىن. بۇ تەبىئىي قورقۇش. لېكىن بۇ شۇنداق بىر يەرگە يېتىپ بارمايدۇكى، ئاللا بۇ كېسەلدىن ساقايتالمايدىغان، ئۆلۈمدىن قۇتقۇزالمايدىغان، ئاللا تائالا بۇ دۈشمەندىن مېنى ساقلالمايدىغان، ئاللا ما خەتەردىن مېنى ھىمايە قىلالمايدىغان دەرىجىدە دېگەن يەرگە بېرىپ قالمايدۇ. ئىللا مۇشۇ يەرگە بېرىپ قالىدىكەن ئۇ مۇشرىك. دىندىن چىقىدۇ. ئاللا دېدى، إن يمسسك الله بضر فلا كاشف له. ئەگەر ساڭا ئاللا تائالا بىر زىياننى كەلتۈرسە، ئانا ئۇنى كۆتۈرۈۋاتقۇچى يوق يا. كىم بار كۆتۈرۈۋېتىپتۇ؟ پەقەت ئۇ ئاللا بار. ئەگەر ئاللا ساڭا بىر ياخشىلىقنى كەلتۈرسە، ئۇ ئاللا تائالا ھەممە نەرسىگە قادىر، كەلتۈرۈشكە قادىر دېدى. دېمەك، مانا بۇ ئىنساننىڭ يۇقىرىدىكىدەك ھەر نەرسىدىن قورقۇشى، شۇ قورقۇش ئاللاھقا بولغان تەمەنى ئۈزۈۋاتمايدىغان دەرىجىدە بولاپ قاپ قالسا، بۇ قورقۇش، قاراڭغۇلۇقتىن قورققاندەك، ئىتتىن قورققاندەك قورقۇشلار بۇ ئىنساننى ئىماندىن ئايرىۋەتمەيدۇ، بۇرادەرلەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئۆزىگە ساغلام شەكىلدە ئىبادەت قىلغۇچىلاردىن قىلسۇن. ھەر بىر ئىبادەتنى تونۇپ قىلغۇچىلاردىن قىلسۇن ۋە ھەر بىر ئىبادەتتە ئاللا تائالاغا لايىق، ئاللا رازى بولغۇدەك ئىبادەت قىلىدىغانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.